الرحمن الرحیم۔ اے ݙیکھ اپݨا سب توں پہلے وال پیپر اساں کروم توں ڈاؤن لوڈ کرݨے۔ او چل پو۔ اچھا، بہرحال کروم توں ڈاؤن لوڈ کر کے جیڑھے فولڈر اچ محفوظ تھی ونڄے، بعد اچ کھولݨے ایکوں ونڈر شیئر فلمورا۔ ٹھیک تھی ڳیا۔ اے میں کل بݨائی ٻیٹھا ہاں، تیکوں میں ولا واپس تے کر کے ݙکھینداں۔ تیکوں میں ولا واپس تے کر کے ݙکھینداں۔ اے ݙیکھ، اے ہݨ اتھے اپݨا تصویر لاوݨی ہے۔ اے ایں جا تے آ کے ہک ݙو واری کلک کریسیں، اے فولڈر کھول، کیڑھی تصویر لاوݨی ہے، اوں تصویر ولا کلک کر کے تے انٹر دبیسیں۔ اے تصویر اتھاں آ ڳئی، ٹھیک ہے۔ اے کن کوں پکڑ کے تے اتھاں تلے گھن آ، اے اتھاں سامݨے آ ویسی۔ اے ہݨ تصویر ݙیکھ، آلٹ تے انٹر، اے تصویر چھوٹی ہے، ایݙو وی جا بچی ہوئی ہے تے ایݙو وی بچی ہوئی ہے۔ ولا آلٹ انٹر دبیسیں، تصویر چھوٹی تھی ویسی۔ ولا میݙے سئیں کوں آکھ، ایکوں تصویر کوں کرݨے وݙا۔ ٹھیک ہے، اے ہݨ تصویر ایݙو وی وݙی تھیندی ہے تے اے جیڑھے کھڑے تے ریزولیوشن ایݙو وی چھوٹی وݙی تھیندی ہے۔ تے کجھ ایویں آسانی تھی۔ اے تھی ڳیا۔ ہݨ ایندے اتے ٻی تصویر لاوݨی ہے خوبصورتی واسطے، جتھاں اساں لکھݨے درس حدیث۔ اساں جناب عالی ایکوں سمجھ اے تصویر لیندے ہیں۔ ایکوں کن کوں پکڑ اتے گھن آ۔ اتے اے تھی ڳیا۔ ایکوں ہݨ اساں بݨاوݨے گول دائرہ ذرا سوہݨا خوبصورت کر کے۔ توں اتھاں لکھیا کھڑے ماسک، ماسک تے ٻیر ڳیا۔ اتھاں جیڑھا لاوݨے ݙو ترے کھڑے تھے۔ اے تھی ڳیا۔ ٹھیک ہے، اے ہݨ اے سمجھو گول دائرہ گلوب جیہاں بݨ ڳئے۔ ایندے جیڑھے کنارے ہن نا، کنارے کوں تبدیل کرݨ واسطے اتھاں تلے آ لکھیا کھڑے بلر سٹرینتھ، پتہ نہیں کیا ہے۔ اے ہݨ اوکوں ݙیکھ اتے، اے بھائی اتنا کافی ہے۔ ہݨ ایندے اتے لکھݨے جناب عالی درس حدیث ٹیکسٹ۔ ایں سکرین دے تلے، ہاں؟ ایں سکرین دے تلے ݙیکھ، اے لکھے ٹی دا نشان ہے۔ اے آ ڳیا۔ ہک ول اتھاں اے دبیسیں۔ اے آ ڳیا ٹیکسٹ بیسک۔ اے ہݨ سارے کنوں تلے آئے کھڑے، ایکوں چھک کے اتے گھن ونڄݨے۔ اے جیڑھی شے ایں سکرین دے اتے لاوݨی ہے نا، اتھوں وی ایں پٹی وچ اتے اتے آوݨی چاہیدی ہے۔ اچھا، اے ہݨ ٹیکسٹ آ ڳیا، اے سکرین تے نشان آ ڳیا اتھاں۔ اے اتھوں وی وݙی تھی سڳدی ہے تصویر، تے اتھاں ریزولیوشن ہے، اتھاں ایں وݙی تھی سڳدی ہے۔ لکھی سی اے اتھوں اے چھوٹی جئی ڈبی سکرین کھڑی ہے۔ ایکوں پہلے مٹیسوں، مٹا کے تے اردو کوں، اپݨا کی بورڈ کوں کرݨے اردو۔ اے لکھیج ڳیا، اتھاں ہی آ کے کلک کریسو، اتھاؤ اردو، جو کجھ لکھی سی، اتھاؤ لکھی سی۔ اساں ہݨ جناب لکھݨے درس حدیث، درس حدیث۔ اے تھی ڳیا۔ اساں ہݨ ایندے فونٹ تبدیل کرݨ، بالکل تلے فونٹ ݙیکھ، اے آئے کھڑے۔ اے جتھاں لکھیا کھڑے نا جدید عربیہ، اے اردو فونٹ ہی نہیں۔ چلو، ہݨ ایہو فونٹ لاوݨے تے ایکوں انٹر کریسیں تے فونٹ تھیسی، نہ تاں کائنا تھیسی۔ اے ایکوں ایندے وچ گھن آ۔ اتھاں ایکوں وݙا کرنے، برابر کرنے ایں۔ ہݨ آل انٹر دبا۔ اساں ہݨ جناب عالی ایندے رنگ تبدیل کرنے۔ اے کھڑے نی رنگ، جیڑھی چھوٹی سکرین وچ لکھے سے نا، ایندے تلے ݙیکھ رنگ کھڑے۔ اے رنگ تبدیل کر، اے کر۔ جے ایں تھوڑی مشکل پیش آندی پئی ہووے، اتھاں تلے نا، تلے تلے ݙیکھ، اے لکھیا کھڑے ایڈوانس، بالکل تلے سڄی چنڈ اچ نیلے رنگ دا ایڈوانس۔ اے ایڈوانس کھلیسیں، کجھ سکرین تیݙے ایں سامݨے آ ویسی۔ اچھا، اتے ونڄ، اتے جیڑھے ترے آپشن کھڑن تھئے، کسٹمائزیشن، اینیمیشن، تے اے پیسٹ پتہ نہیں کیا ہے۔ اے ݙو۔ ولا ایں پیسٹ اچ ہک ٻیا آپشن ہے، ورڈ پتہ نہیں کیا ہے، سیم ہوئے دا پتر۔ ٹھیک ہے۔ اے اتھاں اے ہن، اے جیڑھی لکھائی تیکوں سوہݨی لڳدی ہے، اے لڳے، یا ول اتھاں ٻیا آپشن کھول، اتھاں ٻئے ٹیکسٹ اپݨا ڈیزائن آ ڳئن، اے کھول، اے کھول، یا اے کھول، جیڑھا چنڳا لڳے۔ تے ولا تلے اتھاں وا اپلائی تے۔ اے آ ڳیا۔ ہݨ ہک ولا سکرین وݙی کر ݙیکھ، سوہݨا لڳدا کھڑے۔ ٹھیک ہے، تے بس ٹھیک ہے۔ ہݨ ولا ایویں جیڑھا نا ٻی لکھائی کرݨی ہے، ٻیا ایویں ٹیکسٹ گھننا اے۔ تے لکھݨ کونی چنڳا اے ہے، ایکوں کر منفی، منفی توں بعد کھول واٹس ایپ۔ کھل ونڄ، ای پیو دا ناں ای وے، کھل ونڄ۔ اے تھی ڳیا۔ ہݨ جیڑھی واٹس ایپ حدیث ہے، اوکوں کھول۔ اساں ہݨ میݙے سئیں کوں آکھ، اے جیڑھی حدیث کھڑی ہے، ایں حدیث کوں، ایں حدیث دی اساں ویڈیو بݨاوݨی ہے۔ اچھا جناب، اساں کیا لکھݨا؟ اساں ݙیوݨا عنوان۔ ٹھیک ہے، عنوان ݙیوݨے، اے رمضان المبارک کی قدردانی نہ کرنے والوں کے لیے جبرائیل علیہ السلام کی بددعا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا آمین کہنا۔ ایکوں ہائی لائٹ کر، پیسٹ تھی ویسی ہے، ٹھیک ہے۔ اے کاپی تھی ڳیا۔ ایکوں کر منفی تے ایکوں ولا چلا۔ تے اچھا، ہݨ لاوݨا کتھاں ہے؟ اتھاں ولا ٹیکسٹ تے آ ہک واری، جیڑھی اساں لکھائی کرݨی ہے، او ولا تلے ڳیا کھڑے۔ اچھا، اے تھی ڳیا، اے ݙیکھ ولا او نکے جیہاں سکرین کھل ڳئی ہے اتھاں۔ اچھا، ہݨ اتھاں کرنے اساں اپݨا پیسٹ۔ پیسٹ کݙوں تھیسی؟ پیسٹ، اے کھڑے پیسٹ، اے آ ڳیا۔ تیݙے سامݨے ول تھی ویسی جناب عالی، اے لکھائی تھی ویسی، نہ ہݨ تیکوں پتہ لڳدا پئے کیا لکھیا کھڑے، نہ پڑھݨ والے کوں پتہ لڳسی کیا لکھیا ہویا ہے۔ ٹھیک تھی ڳیا۔ ایکوں بھلا کیا تے کریسوں؟ یا چھوٹی سکرین تے، رمضان المبارک کی قدردانی کرنے والوں کے لیے۔ اے تھی ڳیا۔ اتھاں انٹر دبا۔ اے تھی ڳیا۔ کرنے والوں کے لیے حضور علیہ الصلوٰۃ والسلام کی بد دعا۔ اے اتھاں ولا انٹر دبا۔ اے تھی ڳیا۔ ہک اتلی لائن وݙی کھڑی ہے۔ رمضان المبارک۔ چلو، ایں چا کر۔ اے تھی ڳیا۔ ایکوں ہݨ چھوٹا چا کر۔ ایکوں ہالی ڈھیر چھوٹا تھی ڳیا۔ اے ٹھیک تھی ڳیا۔ ہݨ ایندا رنگ تبدیل کرݨے۔ ہݨ وݙا کر کے ݙیکھ، سوہݨا لڳدا کھڑے؟ سوہݨا ہالی کائنی لڳدا کھڑا رنگ ایندا۔ ایکوں تلے آ ایڈوانس تے۔ اے تھی ڳیا، اتے پیسٹ تے آ، تے ولا تلے ہک ٻیا آپشن کھڑے، اوکوں کھول۔ اے ݙیکھ ہݨ، اے کیویں سوہݨا لڳدا کھڑے؟ ایکوں تلے گھن آ۔ اے آپشن ڈھیر سارے کھڑے ہن۔ اے وی ہے، اے وی ہے، اے وی ہے۔ نہ۔ اے کجھ صحیح لڳدا پیا۔ ہݨ تصویر ولا وݙی کر۔ اے رمضان المبارک کی قدردانی نہ کرنے والوں کے لیے جبریل علیہ السلام کی بد دعا، رسول اللہ علیہ وسلم کا آمین کہنا۔ اے تھی ڳیا۔ ہݨ اساں ایندا کیا تبدیل، فونٹ تبدیل کرݨے۔ اے اچھا، فونٹ جو لیندے ہیں۔ فونٹ ٻئے تلے ڈھیر سارے کھڑن تھے۔ ایکوں، ایں لکھائی کوں کریندے ہیں تھوڑا کھلا وݙا کریندے ہیں۔ فونٹ تبدیل چا کروں۔ اے ٹھیک ہے۔ اے ٹھیک ہے۔ ٻیا کیا؟ اچھا، ہݨ اتھاں لکھݨے جناب عالی یوٹیوب دا ناں سراج الشمس۔ ایکوں ولا اتھاں ٹیکسٹ تے آ۔ اچھا، اے تھلے لکھیا کرے 3D text, اساں ہݨ 3D text لوں۔ کتھاں ڳئے؟ اے ولا تلے آ ڳئے۔ ایکوں اتے گھن 3D text. اچھا، 3D text دا ایں آسی۔ ولا اتھیں چھوٹی سکرین اچ آ کے مٹا کے لکھݨے سراج۔ UL SHAMS، اوئے، AMS۔ اوئے، اے تاں اردو لکھی ڳئی ہے۔ اردو کی بورڈ کوں انگلش اچ ہݨ لکھݨے سراج، SIRAJ، Siraj, UL space شمس، SHAMS۔ اے لکھی ڳئے جناب عالی سراج الشمس۔ ایکوں ایں چھوٹا، چھوٹا ٹھیک رہسی۔ اے ہݨ ڈھیر چھوٹا تھی ڳئے، زیادہ وݙا کروں تے ایں لکھائی دے تلے آسی۔ ہݨ ایں لکھائی کوں تھوڑا جیہاں کھلا کروں تے کروں کیویں؟ اچھا، اتھاں کے جیڑھا دبایا سے نا انٹر، او انٹر کوں کیا کروں؟ چلو، اتھاں زیادہ چھوٹا کرݨا ذرا مشکل آندی پئی ہے۔ توں ایکوں ایں چوں وݙا کر، بس۔ 3D design text اے کھڑے نی، کیڑھا چنڳا لڳسی؟ نہیں ݙے ڳئن، اے چنڳا لڳے۔ جلدی تھی اے۔ اے آ ڳئے۔ اتھاں پٹی تے آ جیڑھی رتی لکیر کھڑی ہے نا، اے اتھائیں آ۔ بھائی اتھائیں ٹھیک ہے۔ اتھاں ہݨ اساں یوٹیوب دا نشان ݙیوݨے۔ اے بالکل اتے اتے آ جتھاں لکھیا کھڑے جناب media, stock media, audio, title, اے چیزاں اتھاں لکھیا کھڑے سٹیکر، سٹیکر تے کلک کر۔ اتھاں لکھ جناب توں لکھسیں یوٹیوب آئیکن، اتھاں اے نشان آ ویسن۔ اتھاں کوئی ہک جیڑھا نا ڈاؤن لوڈ کر چا۔ اتھوں کن کوں پکڑ تے اتے اتے لا، اے نشان آ ویسی۔ ٹھیک ہے، ایکوں تھوڑا چھوٹا کر، وݙا، ٹھیک ہے، بالکل چھوٹا کرنا ایکوں۔ تے ایکوں تھوڑا جیہاں مدھم کر چا۔ مدھم کرݨ واسطے اتھاں اتھاں پتہ نہیں ہے یا کائنا۔ مدھم کرݨ واسطے جناب، OPT پتہ نہیں کیا لکھیا ہویا ہے۔ بس اتھاں ہی ٹھیک ہے۔ بس اتنا کرݨا ہے۔ جے او حدیث لاوݨی ہے جیڑھی عربی اچ لکھی ہوئی ہے، اوکوں ولا اپݨا کھول واٹس ایپ، اے حدیث لکھی ہوئی ہے۔ ایکوں ولا ہائی لائٹ کر۔ ایکوں ولا جناب کاپی کر۔ کاپی تھی ڳیا۔ اے ولا کھول، ولا ٹیکسٹ تے آ۔ اے تلے آ کھڑے، ایکوں جناب اتے گھن آ۔ اے آیا کھڑے۔ اے تھی ڳیا۔ ایکوں ولا پیسٹ کر۔ اینوں ولا لمبی لکھائی آوے۔ ایکوں چھوٹا کرݨ واسطے جناب، اے عن کعب قال، اتھاں آ کے انٹر۔ اچھا، قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ارذلی تک، فقال۔ اتھاں ولا انٹر دبا۔ اچھا، اے لکھائی تھوڑی وݙی تھیندی پئی ہے۔ ایکوں ٻیا چھوٹا کرݨے، رمضان تک۔ ایندا فونٹ تبدیل کر، ایندا جناب رنگ تبدیل کر۔ ٹھیک تھی ڳیا۔ ایکوں چھوٹا جیہا کر۔ اچھا، توں اے حدیث جیڑھا لکھیا، ایندے اتے لکھیا ہی ہے، ایندے اتے لکھائی نہیں آوݨی چاہیدی۔ تے ٹھیک ہے، اے جتھاں بیک گراؤنڈ تصویر لڳی کھڑی ہے نا، ایندا تھوڑا جیہاں ایں ونڄ کے اتھاں کلک کریسیں، کیونکہ تصویر وݙی ہے، خود چھوٹی کیتی سے۔ اے ہݨ خود وݙی تصویر آندی پئی ہے۔ یا سمجھ نہ آیا، جے سمجھ نہ آوے تاں ول ایکوں ماسک تے آ کے تلے لکھیا کھڑے کیریکل، ایکوں بند چا کر۔ اے بند تھی ڳیا۔ ہݨ ایں تصویر کوں تھوڑا ایݙے کر چا۔ اے تھی ڳیا۔ ایکوں ولا آن کر چا کیریکل۔ اے تھی ڳیا۔ ہݨ ایکوں وی ایݙے کر چا۔ اے لکھائی ایݙے، ہݨ اے درس حدیث لکھائی، ایکوں ایں چا کر۔ اے اتھاں آ ڳیا۔ ہݨ اے جیڑھی حدیث لکھی سے، ایکوں وݙا کر چا۔ اتھیں سیٹنگ ایندی کر چا۔ اے تھی ڳیا۔ بس ایہو بݨاوݨے۔ ہݨ اے اتے اتے جیڑھی عربی لکھی ہوئی ہے، اتوں اتے ݙیکھ۔ اتے صرف نون لکھیا ہویا ہے۔ نون توں پہلے عین آوݨا چاہیدا ہے۔ عن کعب ابن ہووݨا چاہیدا ہے۔ اے تصویر چھوٹا کر کے، چھوٹا کر کے ولا اتھاں، اتھاں لکھݨے اساں عین، ای نال لکھیسی عین۔ ہݨ کعب ابن تھی ڳئے۔ ٹھیک ہے، ہݨ ݙیکھ۔ اے تھی ڳیا، ہݨ ٹھیک ہے۔ ایکوں پچھتے کر۔ ہݨ اے جتھاں اے سکرین ہے نا، ایں سکرین دے تلے ݙیکھ، ݙو ترے آپشن ہن، ہک ہے ٹی وی دا، ٻیا ہے کیمرے دا، ٻیا ہے سپیکر دا، ٻیا ہے اے تصویر وݙی کرݨ دا۔ ہݨ کیمرے دا ہے نا، ایکوں اساں تصویر چھکݨی کیمرے دی۔ کلک تھی ڳیا، کلک تھیوݨ توں بعد اتھاں فولڈر دا ناں آسی، کیڑھی فولڈر اچ اے محفوظ تھیسی، ایکوں اوکے کرݨے۔ اے تھی ڳئی، اے تصویر اتھاں وی آ ڳئی۔ ہݨ میݙی جیڑھی اے تصویر محفوظ تھئی ہے، او تھئی ہے جناب ویڈیو فولڈر اچ۔ اے کتھاں ہے؟ اے آئی کھڑی ہے۔ ایہا تصویر بݨا کے تے میکوں سینڈ کر چھوڑ۔ بس ٻیا تیݙا کوئی کم کائنی۔ ہاں۔ اللہ تیکوں ہݨ جناب عالی خوش رکھے۔ پہلی واری ٹائم لڳسی، ݙوجھی واری لڳسی، تریجھی واری لڳسی، چوتھی، پنجویں واری ول تیکوں آپے ݙا ویسی کتھاں کیا کرݨے۔ میں وی تقریباً 2 مہینے بعد میں ہک ویڈیو تصویر بݨائی ہے، 2 مہینے بعد لیپ ٹاپ گھنݨ توں۔ ٹھیک ہے، السلام علیکم۔